کننگن مست بندغی وزن ایل کروی مریکک وزن ایل کے بندغ وزن ایل کے دا شاعرنا معیار سے دا بیام سے شغان سے کہ فلانی شاعری کک اور وہ دی وزن بفک مطلب اسے ورس تو بندغ تینا خوبی تا کنڈ تو پدم بریک نا اسے ورس تینا خامی تی بندغ علی خامی تی بریکک کہ وزن پنپ شاعرنا وزن پنپ اخص کے انہا وسے تو انسان نا کلام شاعری کہ خدا نہ کلام ہے وہ تو پین کلام سے نانا کلام تے انسان نہ ہر انسان نہ کلام ٹی چنکو شیفی برزلی اس ملک لیکن امام شاعر نہ کوشش دا مرے کہ کم سے کم کنی گئے سنگت تک یا شاعر سنگت تک دا بیام خلپسک کہ دا شاعری کنی گا چاہیے وہ دانا بیر و وزن نچی مسئلہ رہے ارادن ٹیکنیکل حوالہ ٹی معلوم پانا واللہ حکومت فکری والا چی نن امپوز تو کرنی کپنے کستنا زیغے نن دا پانی کپنے کہ شاعری کنا مشورہ چھ مرے کنا فرمائش چھ مرے شاعر نہ تینا ہمو کی است خواہی کک خواہش اس مرک ہمو نظیر شاعری کی کک واللہ شاعری چی اسٹس مرک